السلام عليڪم and welcome to motivational skills by Sufi Shar. بيٽا اڄ اسان جو ڪلاس ٽئين ۾ آهي ٽاپڪ آهي زباني جوڙ ڪرڻ يعني ايڊيشن ڪرڻ اورل ايڊيشن ڪرڻ معنيٰ اسان زبان سان ڪنداسين ڪتاب سان نه ڪنداسين زباني ڪيئن ڪجي تانکي ڪوئي به حساب ملي ٻه ۽ ٻه گهڻا ٿيندا آهن ٻه ۽ ٻه پنج ۽ پنج پنج ۽ پنج ڪيئن خبر پئي دماغ ڪيئن ٻڌايو اسان ڇا ڪندا هئاسين هي 10 آهن ۽ هي 30 آهن ۽ دماغ کي چوندا هئاسين هي معنيٰ هن ٻنهي جو ايڪو ڇا آهي ٻڙي هن ٻنهي جو ايڪو ڇا آهي ٻڙي پوء هن ٻنهي جو ايڪو ٻڙي آهي ۽ ڏهاڪو ڇا آهي هيڏي 3 آهي هيڏي 1 آهي 3 ۽ 1 معنيٰ ٻڙي ايڪو 4 ڏهاڪا گهڻا ٿي ويا 40. ذهن ۾ گهمايوسي ڇا؟ ٻنهي جو هڪ ٻڙي آ، اها ٻڙي ساڳي رهندي. هاڻي هيڏي آ ٽي، هيڏي آ هڪ، ٽي ۽ هڪ چار، پويون ٻڙي ايڪو آ، ٻڙي ايڪو چار ڏهاڪا 40، معنيٰ 10 ۽ 30 40. ٺيڪ آ؟ اهڙي طريقي سان جيڪي توهان وٽ ٻيو اچي سائين هن کي ٻي طريقي سان به ڪري سگهندو آهي 10 وري جوڙ ڪنداسين هنن کي ڀڃون ته گهڻا حصا ٿيندو 10 10 گهڻا ٿيندا 3 حصا ٿي ويا گهڻا ٿي ويا 3 حصا 1 10 2 10 ۽ 3 10 هي گهڻا ٿي ويا 3 10 هي معنيٰ 1 2 3 4 هي 4 ساڳا ۽ ٻڙي ساڳي سڀني ۾ ٻڙي آ ساڳي ٻڙي ڏينداسين معنيٰ اسان وٽ ڇا جواب آيو 40. ٺيڪ آ اهڙي طريقي سان 20 ۽ 25 گهڻو ٿيندو 45. 45 ڪيئن ٿيو؟ هي به ٻه هي، هي به ٻه هي. ٺيڪ آ، ڏهه کان ٻه ٻه آهن. پر ايڪو هيڏي پنج هيڏي ٻڙي آ. ڇا ڪنداسين؟ پنج ساڳا لکنداسين. پنج ساڳا لکنداسين. ٻه ۽ ٻه چار. گهڻو ٿيو؟ 45. يا ائين لکي سگهو ٿا ٻيو ڇا ڪنداسين؟ 20 جوڙ هي به 20 ڪنداسين. 20، 20، 40 ۽ پنج هي الڳ ڪندا لکون اسان. پنج نه ڪنداسين ڇا ڪنداسين 20 20 40 40 ۽ 5 45. ٺيڪ آ هي ٿي ويو اسان جو 45. اسان ائين به لکي سگهون ٿا ۽ اسان کي ڀڃي ڪري يا ڀڃڻ چاهيون ته 10 ڏينهن جي حساب ڪري سگهون ٿا پر جيڪڏهن توهان کي اهڙو حساب ملي ٿا ته توهان ائين آساني سان ڪري سگهو ٿا. پهريون انگ وڏو پوء وڏو پوء آخر ۾ جيڪو ايڪو آ اهو آخر ۾ ٿورو ڪري سگهو ٿا. مثال طور مان توهان کي چوان 12 ۽ 12 گهڻا ٿيا؟ 12 ۽ 12 گهڻا ٿيا؟ 24. توهان هي ڪيئن سوچيو؟ پهريون ڇا ڪندؤ؟ هن کي ڇا ڪندؤ؟ 10 ڪيو، ٺيڪ آ، ۽ پوء هن کي ٻه ڏيو، ٺيڪ آ، پلس 2، وري هن کي ڀڃو، ڇا ڪندؤ؟ 10 ڏيندؤ، پوء وري 2 ڀڃندؤ، صحيح آ؟ 10 ۽ 10 20، 2 هن جا 2 هن جا گهڻا ٿي ويا؟ 4 ٿي ويا. 20 ۽ 4 24، 20 ۽ 4 24. ائين ذهن سان توهان سوال کي ڀڃندؤ ڀڃندؤ ته آسانيء سان توهان کي ٻڌائي سگهجندو آهي. مثال طور مان توهان کي ڏيان 24 ۽ 24 گهڻا ٿيندا؟ 48. توهان کي خبر آهي منٽ ۾ ٻڌايو پر ڇا ڪنداسين اسان هي 20 کڻنداسين ۽ هن جا به 20 کڻنداسين 20 20 ۽ 4 هي 4 هي 4 ۽ 4 8 20 20 40 پلس 8 پلس 8 گهڻا ٿي ويا؟ هي ٿي ويا توهان وٽ 48. زباني سوال پٽ ائين ڪبا آهن. ڪيئن؟ ائين جيڪو توهان کي ملي وڃي توهان آساني سان ڪري سگهو ٿا. مثال طور توهان کي ڏيان 200 ۽ 200 گهڻا ٿيا؟ ڪيئن خبر پئي؟ ڇا ڪيوسين هن ۾ ٻه ساڳا آهن، هڪ وٽ آهي ڪو، هڪ وٽ آهي ڪو، ساڳا آهن ٻڙي ٻڙي آهن ته ڇا ڪنداسين سؤ وارا ٻه ۽ ٻه هي ڇا ڪنداسين ٻه ۽ ٻه چار هي ساڳا زيرو اچي ويا معنيٰ ڇا ٿي ويو 400. اچي ٿي ڳالهه سمجهه ۾ بيٽا؟ هاڻي 102 ۽ 102 گهڻا ٿيندا؟ 102 پلس 102 گهڻا ٿيندا؟ 204. ڇا ڪيو توهان هن کي به سؤ ڪيو پوء هن کي به سؤ ڪيوسي ٺيڪ آ ٻه ۽ ٻه چار جوڙ ڪيا سي سؤ ۽ سؤ 200 ٺيڪ آ هي چار اچي ويا توهان 204 جواب اچي ويو. ائين ذهن ۾ ڀڃبو آ سوالن کي ڀڃي ڪري اسان زباني سوال ڪري سگهون ٿا ٺيڪ آ بيٽا.